السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا راول خان۔ اڄ ہک موضوع ہے، موضوع اے ڳالھ دا ہے کہ عاشق لوگوں دی ڳالھیں۔ عاشق لوگوں دی ڳالھیں ہن کہ بندہ کراچی دا ہا، عشق کریندا ہا امریکہ آلی رن نال۔ فلٹر تے ݙیہدا رہ ڳئے، جوان آکھیسی رن ٹاپ the, میں ہݨ پھسا گھنساں، امیر تھی ویساں۔ ہوں ویلے گپ شپ لڳی رہ ڳئے۔ جیں ویلے رن لتھی ہے ایئرپورٹ تے، جوان گھنݨ ڳئے، اوں آکھیا جھوکی ڈالر چا تے آ ڳئی ہوسے۔ جوان جیں ویلے ݙٹھس، جوان ول نہیں لبھیا۔ پورا ملک لبھیندا ودے، اڄݨ تک جوان عاشق نہیں لبھیا۔ اور رن دھرنا مار تے ٻہہ ڳئی کراچی دے وچ۔ ہݨ رن تاں کراچی وچ ٻہہ ڳئی۔ اللہ دے بندے، تساں اوکوں اتنا وائرل کر ݙتے وے، اتنا وائرل کر ݙتے وے۔ پرلی ہݨ اے مستی اچ ڳئی، آہدی میکوں پیسے ݙیو ڈالر، تے میں گھر ویندی ہاں، یا پئے کوں لبھیساں، پیسے ݙیو، پئے کوں لبھیساں تے ولا ویساں واپسی۔ تے میکوں پاکستان پسند کائنی آیا۔ او تیکوں پسند کائنی تاں عشق اتھاں کیوں کرݨ آئی ہاویں؟ جیں ویلے تیکوں پاکستان پسند کائنا ہا، سوہݨا آکھے صاف ستھرا شہر نہیں ہے جی، صاف ستھرا شہر نہیں ہے، تے ول توں اتھاں کرݨ کیا آئی ہاویں؟ او عاشق ݙیکھو ٹھڈے دلے، ایں فون، ہیلو جانو مانو۔ ہݨ جانو مانو آ ڳئے گھر، ٹول پلازہ ہے خود، کالا توپ، کالا انجݨ۔ او فلٹر لا تے جوان کوں پپو ممی ڈیڈی ݙکھائس کہ میں یوں ہاں، وہ ہاں۔ ہݨ جوان صاحب جتھے تے ہݨ ݙردے۔ ہݨ بھگتا، او جیڑھی ماء کوں سݙیا وے ہݨ پرنیج، او ہݨ سارے پاکستان دے ڳاٹے پئے ڳئے۔ پاکستانیاں دے ٹرینڈ چلا ݙتے۔ او مئی کوں اتنا وائرل کیتی پئن، اتنا کیتی پئن۔ فیس بک کھولو اڳوں کھڑی ہے، یوٹیوب کھولو اڳوں کھڑی ہے۔ ہݨ ہر جا تے او ڳئن اڳوں کھڑی ہے ݙیݨ، کالا انجݨ۔ او مئی تھی وائرل تھی ڳئے اپݨا فیس بک، یوٹیوب، ہر جا تے۔ ہݨ او آہدے میکوں ݙیو پیسے، پہلے تاں میں پئے لبھیندی ہاں، ولا ہوں عاشق لبھیساں، ولا میں پئے گھنساں تے دبئی ویساں۔ ہݨ اتھیں کئی بندہ مر پووے ہا یا کوئی حادثہ تھی ونڄے تاں کئی اوکوں اگنور کر ݙیوے نا کہ غریب نال ظلم تھیندا پئے، ملک دے وچ حالات خراب ہن، غربت ہے، مہنگائی ہے، اوکوں کئی نہیں چاہندا بھی غریب رلدے پئن، مردے پئن، بے روزگاری ہے، تنگی ہے۔ او کائنی سئیں، ہݨ کالا انجݨ چویا ودے ہر جا تے، سئیں اس کو پئے نہیں مل رہا، اس کا یار نہیں لبھ رہا۔ تساں ہݨ یار لبھیندے ودے پاکستانیو۔ اپݨا ہک دوسرے نال تعاون کرو۔ غریب لوگ جیڑھے رلدے پئن، مردے پئن، ہنیں کوں چلو اڳی تے کرو، ہنیں کوں وائرل کرو تاکہ مریم صاحبہ کول انہیں دے ویڈیو ونڄن تاکہ انہیں دی کوئی امداد کیتی ونڄے۔ غریب طبقہ رلدا پئے، بے روزگاری اتنی ہے کہ کھاوݨ دے پیسے کائنی، ہک ٹائم دی روٹی ہے، ٻئے ٹائم دی ہے کائنا۔ جیکوں ݙیکھو للو پنجو کوئی وی ہݨ امریکہ آلی ٻہہ ڳئے، اوکوں چئی پئے، چئی پئے، چئی پئے، یہ ہو گیا، وہ ہو گیا، وہ ہو گیا۔ پر جیڑھا کجھ ہو ڳیا، اوں کڈھو، بھنڄݨ پووے۔ ڳچی پئے ڳئے، تساں کڈھو اوکوں، ٻلہاؤ ایئرپورٹ تے ونڄ بھی اپݨے گھر۔ یار تیرا نہیں لبھدا، ݙو ٻالیں دی ماء ہے، 53 سال عمر ہے، 18 سال چھوہر کوں پھساوݨ آ ڳئے۔ اوں عاشق دے کم ݙے، نامرادا توں نہ عشق کریں ہا۔ اوہدے نہ داݨا چڳدی تے نہ پھسدی۔ ہݨ پھس ڳئی تے مطلب آ بھگتا ٻہہ اپݨی معشوق نال، کر شادی تے توں نکل تے ہوں کوں کڈھ۔